خالق تاج ڍڪايو. هٿ بلند ڪري چئو. ختم نبوت جو مدني کي مالڪ تاج ڍڪايو. ٻيو نه پيغمبر پيدا ٿيندو آيو بس آيو. ٻيو نه پيغمبر پيدا ٿيندو آيو سو بس آيو. لا اله الا الله چئي لا اله الا الله چئي ڳوهن به ڳالهايو. جانورن به شاهدي ڏني ته الله جو آخري نبي آ. لا اله الا الله چئي ڳوهن به ڳالهايو. ختم الانبياء ختم الانبياء ختم الانبياء ختم الانبياء. هٿ کڻي چئو ختم الانبياء ختم الانبياء. اڃا سڄڻ جي ذات ظهور ڪونه ڪيو هو جڳ ۾. عيسيٰ به خوشخبري ڏئي ويو آمد کان به اڳ ۾. سبحان الله. عيسيٰ به خوشخبري ڏئي ويو آمد کان به اڳ ۾. پاڻ پڙهي ڏس مالڪ ڇا توريت ۾ آ فرمايو. ختم الانبياء ختم الانبياء ختم الانبياء. بيت المقدس ۾ نبين جو سارو لڏو گڏ ٿيو هو. توجه ڪجو هن مصرع تي. بيت المقدس ۾ نبين جو سارو لڏو گڏ ٿيو هو. آدم يحيٰ عيسيٰ موسيٰ سڀني کي سڏ ٿيو. آدم يحيٰ عيسيٰ موسيٰ آدم يحيٰ عيسيٰ موسيٰ آدم يحيٰ عيسيٰ موسيٰ آدم يحيٰ عيسيٰ موسيٰ سڀني کي سڏ ٿيو هو. تن کي نماز پڙهائي هئي ڪنهن. تن کي نماز پڙهائي هئي ڪنهن. مون کي هي ته ٻڌايو. ختم الانبياء ختم الانبياء ختم الانبياء. باغن ۾ پيا پکي به ٻولن رهبر اعظم هي آ. نه چئي سبحان الله. لبيڪ يا رسول الله لبيڪ يا رسول الله. تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت. باغن ۾ پيا پکي به ٻولن رهبر اعظم هي آ. ماڻهو ڇا حيوان مڃن پيا مرسل خاتم هي آ. سبحان الله. پٿرن مان به ڪلمي جو آواز ٻڌڻ ۾ آيو. سبحان الله. نه چئي سبحان الله نه چئي سبحان الله. پٿرن مان به پٿرن مان به پٿرن مان به پٿرن مان به ڪلمي جو آواز ٻڌڻ ۾ آيو. ختم الانبياء ختم الانبياء. ساڳي طرح ٿا اڄ به حڪومت منهنجا حبيب هلائين. سبحان الله. ساڳي طرح ٿا اڄ به حڪومت منهنجا حبيب هلائين. ختم نبوت کي نه مڃيندڙ منهن ۾ ڌوڙ ٿپائين. سبحان الله. شمع رسالت جا پروانو شمع رسالت جا پروانو منڪر کي مڃرايو. ڇا مڃرايو؟ ختم الانبياء ختم الانبياء. ختم نبوت تان اي عزمي سر قربان ڪنداسين. سبحان الله. جان وڃي ته وڃي پر قابو عشق ايمان ڪنداسين. ننڍڙن ننڍڙن ٻارن کي به دار سڏي سمجهايو. ختم الانبياء ختم الانبياء ختم الانبياء.. ان محبوب سان محبت آ اسان جي، ان آقا و مولا مديني جي سائين سان محبت آ. چئو سبحان الله. ته سبحان الله، هڪڙي نعت مان ڪي ٽي اين تي پڙهي پروگرام ۾، ۽ ان ۾ به ان قسم جي ڳالهه آ، ڇو جو ختم نبوت جو اوهان پروگرام رکيو آ. ان ۾ عاشق چئي ٿو ته اي نبي سهڻا مديني جا سائين، اسان تنهنجا ديوانا هون. ته ملي ڪري سڀئي ائين چئو، يا.